سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. نواب خان، منهنجو نسل تباهه ڪرڻ جي لاء توکي ٻي زندگي گهربي، ڇو ته تو لاء اها زندگي تمام ٿوري پوندي، جو تون سجاول خان جو نسل تباهه ڪري. ڇو پيو موت کي دعوت ڏين؟ سجاول موت کي دعوت نه ڏي. تو بار بار مون کي نواب خان مارڻ جي ڀرپور ڪوشش ڪئي آ، پر تون هر چڪر پنهنجي ڪوشش ۾ ناڪام ويو آهين. پوء تون ڪيئن ٿو چئين؟ ڪيئن ٿو چئين ته تون مون کان پاسيرو ٿي ويو آهين ها؟ ۽ ڪيئن تنهنجي هٿيارن جا منهن مون طرف ناهن؟ ڪيئن ٿو چئي سگهين اهو تون؟ ڇا سچ ۾ سجاول نواب خان کان وڌيڪ طاقتور آ؟ مومل، جيڪڏهن ائين نه هجي ها نه ته اسان نواب خان جي اڳيان هجون ها. ڇا سجاول اسان کي ڪورٽ وٺي ويندو؟ اڃا گهر ناهي آيو، اچي ته پوء صلاح ڪيونس ٿا. ها شير علي، منهنجو ڪم آهي ٻين کي پريشان ڪرڻ، پر مان عام کي ناهيان ڪندو، مان انهن کي پريشان ڪندو آهيان جنهن کي منهنجي اک ۾ سوئر جو وار نظر ناهي ايندو. تنهنجي اک ۾ ڀل سوئر جو وار پيو هجي، اسان کي ڪو اعتراض ڪونهي. هاڻي ڪرڻو مون کي اهو آ ته تنهنجي اها اک جنهن ۾ سوئر جو وار آ، اها پوري جو پوري ٻاهر ڪڍڻي پوندي. نه اک هوندي نه سوئر جو وار هوندي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.